ሰላም ከመየር ፍድኹም ዝኸብርኩም ተኸታተልትና ትካተሉና ስለ ዘለኹም አዚና ንመስክነ ንራራ ሚዳ ሐድሽ ዝኾንኩም ተኸታተልትና ሰብስክራይብ ላይክ ሼር ኮሜንት ብምግባር ምሳና ብሙኻን ዋናውን ህጹጻትን ዜናታት ክትረኽቡ ትኽሊኹም ንምክታልኹም ብኽብርን ዕድም ንሎሚ ዘሰናዳኹም ዜናታት ሒዘ ቀሪበለኹ ብቐንዲ ቐንዲ ነጥብታት ክፍልም ኣብ ትግራይ ብስንኪ ስእነት ቀረብ ሰብኣዊ ረድኤት ህዝቢ ይመውታሉ ኢሎም ዋና ዳይረክተር ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም። ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ኣብ ትግራይ ኣጋጢሙ ብዘሎ ልዑል ሰብኣዊ ቅልውላው መሰረት ብምግባር ከምኡ ውን ኣብ ዩክሬን ዘሎ ሰብኣዊ ቅልውላው መሰረት ብምግባር ጋዜጣዊ መግለፂ ሂቦም ኣሎም። ብዛዕባ እዚ ጉዳይ ዝርዝር ሓበሬታ ሒዝና ኣለና። ኣብ ኢትዮጵያ ተስፋ ሰላም ቅሂሙ ሙሉእ ውግእ ክልዓል ኣብ ጫፍ ከም ዝበፅሐ ይግለጽ ኣሎ። ብዙሓት ተንተንቲ ይብልዎ ከም ዘለዎ እቲ ብሓይልታት ትግራይ ንሰላም ዝተዋሃበ ዕድል መንግስቲ ኣብይ ኣሕመድ እንተወሰኺ ኩናት ምድላዋት ይጥቀመሉ ከም ዘሎ እናገለጹ እዮም። ብዛዕባ እዚ ዝርዝር ሓበሬታ ኣለና። ኣብ ኤርትራ ኣስገዳድ ትሕቲ ዕድመ ህፃናት ንሃገራዊ ኣገልግሎት ክምርምር ናብ ሕብረት ኣፍሪቃ ከም ዘመልክተ ሂማን ራይትስ ዎች ገሊጹ ኣሎ። ኤርትራ ኣብዚ ሕዚ እዋን ትሕቲ ዕድመ ህፃናት ኣዝዮም ዝፅገሙላ ሃገር ኮይና ቀፂላ ኣላ። ብዛዕባ እዚ እውን ሓበሬታ ኣለና። መራሒ ግንባር ሓርነት ኦሮሞ ኣቶ ዳውድ ኢብሳ ንፈለማ እዋን ካብ ቁም እስር ወፂኦም ኣብ ደገ ከም ትረአዩ ይግለጸሎም። ኣቶ ዳውድ ኢብሳ ቅድሚ ሓደ ዓመት ብሓይልታት ፀጥታ መንግስቲ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝውዓሉ ዝፍለጥ እዩ። ብዛዕባ እዚ እውን ዝርዝር ኣለና። ክትከታተሉና ብክብሪ ንዕድም ናብ ዝርዝራቶም ክንሰገር። ኣብ ትግራይ ብስንኪ ስእነት ቀረብ ሰብኣዊ ረድኤት ህዝቢ ይመውተሉ ኢሎም ዋና ዳይረክተር ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም። ብስንኪቲ ቀፂሉ ዘሎ ዕፅዋን ክልከላን 83 ሚእታዊ ካብ 6 ሚልዮን ህዝቢ ትግራይ ናይ ምግቢ ድሕነት ከም ዘይብሉ እውን ዶክተር ቴድሮስ ገሊፆም ኣሎም። ውድብ ጥዕና ዓለም ናብ ትግራይ ተወሳኺ ሓገዝ ቀረብ ጥዕና 95 ሚልዮን ሜትሪክ ቶን ዋላ እንተመደበ ካብ መንግስቲ ኢትዮጵያ ግን ፍቓድ ምእተዊ ናብ ትግራይ ከም እተኸልከለ እዮም ዶክተር ቴድሮስ ተዛሪቦም ዘሎም። ህዝቢ ትግራይ ንኣስታት 5000 መዓልታት ብሓይልታት ኢትዮጵያን ኤርትራን ኣብ ሙሉእ ዕፅዋን ክባን ከም ዘሎ ዝሓበሩ ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ትግራይ ኮነ ተባሂሉ ካብ ዓለም ትኸውላ ኣላ ክብሉ ገሊፆም ኣሎም። ስለዝኾነ ድማ ሓይልታት ኢትዮጵያን ኤርትራን ኣብ ልዕሊ ትግራይ ፈፂሞሞ ዘለዉ ክባን ዕፅዋን ብህፁፅ ከልዕልዎ እውን ፃውዒት ኣቕሪቦም ኣሎም። ትግራይ ኣብዚ ሕዚ እዋን ካብ ዓለም እቲ ዝኸፈአ ዝተባሃለ ሰብኣዊ ቅልውላው ተተኣናግድ ከም ዘላ እውን ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ኣብ ጋዜጣዊ መግለፂ እዮም ገሊፆም ኣሎም። ኣብ ትግራይ 46,000 ዝኾኑ ኣብ ደሞም ኤች ኣይቪ ዘለዎም ሰባት ቀርብ መድሓኒት ከም ዘልዮምን እንትኾነ ግና ክረኽቡ ከም ዘይከኣሉ እዮም ተዛሪቦም። ኣብዝ ሓለፈ ወርሒ ለካቲት ውድብ ጥዕና ዓለም 33 ሜትሪክ ቶን ቀረብ መድሓኒት ናብ ትግራይ ብነፈርቲ ከም ዝተላእኸ ዝሓበሩ ዋና ዳይረክተር እቲ ትካል ዶክተር ቴድሮስ እዚ ን300,000 ህዝቢ ዝኣክል ከም ዝኾኑ እዮም ኣብሪሆም። ኣብዝ ሓለፉ ክልተ ሰሙናት ውድብ ጥዕና ዓለምን ካልኦት ተሓባበርትን ናብ 65 ኣገልግሎት ጥዕና ቀረብ ከም ዝተዘርግሐን ዝሓበሩ ዶክተር ቴድሮስ ካብዚ ንላዕሊ ግን ከም ዘድሊ እዮም ኣዘኻኺሮም። ኣብ ትግራይ ዘሎ ህፁፅ ጠለብ ቀረብ ጥዕና ንምምላእ 2,200 ሜትሪክ ቶን ሓገዝ ከም ዘድልን እንተኾነ ግና ክሳብ ሕዚ 117 ጥራሕ ክበፅሕ ከም ዝኸኣለ ካብ ዝድለ ድማ እቲ 100 ጥራሕ ከም ዝኾነ እዮም ተዛሪቦም። ካልእ ሙሉእ ዕፅዋ ገይርዎ ዘሎ ድማ ኣገልግሎት ኮሚኒኬሽን የለን ዝበሉ እቶም ዋና ዳይረክተር ጋዜጠኛታት ካብ ትግራይ ክፅብዝቡ ኣይክእሉን፣ ስለዚ ድማ ቅልውላው ትግራይ ካብ ዓይኒ ዓለም ዝረሓቐን እተረስዐን ቅልውላው ኢሎም ኣለው ዶክተር ቴድሮስ። እወ ኣነ ካብ ትግራይ እየም። እዚ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ንስድራይ ንዕርኽተይን ብውልቅ እውን ንዓይ ይሃስየኒ እዩ ዝበሉ ዶክተር ቴድሮስ ከም ዋና ዳይረክተር ውድብ ጥዕና ዓለም ድማ ኣብ ዝኾነ ይኹን ክፋል ዓለም ኣብ ሓደጋ ዘሎ ኩነታት ጥዕና ክከላኸልን ከወዓውዕን ሓላፍነት ኣለኒ ክብሉ ተዛሪቦም ኣሎም። ኣብ ኢትዮጵያ ተስፋ ሰላም ቅሂሙ ሙሉእ ውግእ ክልዓል ኣብ ጫፍ ከም ዝበፅሐ ይግለጽ ኣሎም። መንግስቲ ኣብይ ኣሕመድ ኣብ ዝሓለፉ እዋናት ኩናት ዝኸሰሮም ኣፅዋራት ዳግም ካብ ሃገራት ሕቡራት ዓረብ ኤሚሬትስ፣ ኣዘርባጃንን ሩስያን ከም ተዓጠቐ ብስፍሓት እዩ ዝግለጽ ዘሎም። እሙናት ምንጭታት ከም ዝገለጽዎ ኣብይ ኣሕመድ ነቲ ብሓይልታት ትግራይ ዝተዋህቦ ዕድላት ሰላም ግዜ ረኺቡ ዳግም ምዕጣቕን ሰራዊት ንምስልጣንን ተጠቒሙ ሕጂ ኣብ ልዕሊ ትግራይ ዳግም ወረራ ንምክያድ ዘኽእል ኩሉ ዓይነት ምድላዋት ወዲኡ ኣብ
رؤيات منقص قصات كم زركبيو تحبير زلوم زاقي دما زقزان حدشت نفرتكينات ناب كتماتات سمرا بحردار قندرن كم زوافرز قلت زلوخينو اسمرا ون كالي موافريت كينات عابين إساس نكينا نفرتوغ كم زحازت يوم امونات منشتات زقلت زلوم تمالي ما قلت زحابة منيستر قدات كومنيكيشن منقصي تيبيا بوغنو وحات بوغن سودان برين مخفاتيلو حدش كينات مخفات منقص قص جميرولو قبل كسيسيوم بخالقات منقصي إرترا بوغر معراب تقراي مسودان زرخبو كبابيتات نايسل ليان دحنتن حيلي كمزوامة أسنى تلوجين سبس إباني رام زيد ما زوم كل تحيلتات عبل عل تقراي زعوجو كبان عزوان نملعال زخون عين دلونت كمزيبو لومن زداقم ملو ورار عبل عل تقراي نمكاد ينكو ساوسو كمزلو بزحات امونات حابريتاتي وزيوم زلوم تكالات سبع ورديتون من قسل عبي حمد عبد العل تقرأي دبداب نفرت المكاد إنك أساقص بمهلاو ناب تقرأي يقبور زنورو برراتات سبع ورديت نقزيو كوكوارز كمتقددن عبد دي سبع كابزر كبو ديبلومات ودو حبرات عقرات حابريتا هيبو ملوم تنتاني سلامت ستان بوليتيكان كرنا أفريقا رشيد عبدي بوغنو عبي إيتيبيا تسفى سلام كهيمو مولو وق داقم ينسعر ألو كبليو قليز وزلوم قالتن تنتي بوليتيكا دما تقرأي كمتنا يحدار عسرة عسرة زنبر خونتات كتزانا قعي بلان أمريكا تخون عالم مفتحي بلان تقرأي نبعالخي ببعالخي تدالوي زبل ملأختي يحلف يوم زلوم أبيرترا أسكدت تحت عدم هزانات نهجر وعجر قلت كم مر ناب حبرة أفريقيا كم زمل كتا Human Rights Watch أفليتهم تحلق سبعة مسألة Human Rights Watch ناب تعذبي كوميتي شارتر دحنت مسألة هزانات حبرة أفريقيا عمل كتو وزل قداي أبيرترا تحت عصر شو من تعمت ناب وتهدرا وتعليم سوا زوردن عب جدود وتهدرا وهي وتستوفر من إيرترا من هزانات مر مراك جبر زوعيم بتوسخي إيرترا تحت عصر شو من تعمت زعدم يوم هزانات وتهدرا وتعليم مملمان دو كتبل او وتهدرا وتعليم كنا وتهدرا وعقلقلت زلو هزانات كتلقق هزانات نابو وتهدرا وعقلقلت زيه وفرد لسرعات كتزرقح عبل عليش تمولم الهزانات تقبر باس كدار قلوبات من مزماز دو كتبلن او وتهدرا وتعليم ساوا سبات بمسقين اي سبا وقفعتات بمفتسامن عبل عليش خصوصا مز منقستي ايرترا مرمرا كايدن بحقي كعتاتو كسرحا نيو Human Rights Watch تنتع عذابي كوميتي شارتر دحنتن مسل هزانات حبلة أفريقا حاتي تزولهم سلازخون دماء إيرترا أبزحزوان تحت عدم نزخون هزانات قهن ميا كتبل تتعبق تسوء مسل الناقل تويم مراحي جنبار حرنت أورمو أتو داود إبسا نفلما أوان أبدك كمترعي تقليزم أتو داود إبسا نلعلي حد عامت سخون بحيل تاتسقطة منقستي بزيت أزاد فردي أب غزا بوغن تأسيرو كمزنا برز فلاتيو أبوان بر جنبار حرنت أورمو أتو داود إبسا كدن سلست عامتات كابا أمريكا بسلما ومقدين مكلاس يلوم نابيتي بيازمو سخينم منقست أبي حمد جن إتي بيت اوان استفتر اللوتي جاويو نقال سهز بورمو ريجيزو بمبال تقامو تاتي سمعي نيرو بفلاي نسعب كل الورمي عزر رأيو تحسد سبعا مسلات عافنان تزاميدو قولو تقامو تات زا سمعو زنورو آت داود يبسا عبي حمدو كينات تقرأي انتكايدوون تقامو يسمعيوم نيروم مبار دحري لعلى حد عمت مئسار اتوم بوليتيكيان مراحي اوناقن ناينو حيوان فلوت حار نتاو تقال سهز بورمو زخونو آت داود يبسا كرم حادو معالتي كاب غزا وزيوم عبدك كمستر اي تقاليز اللوم مسارحي منقستي بلزقنا خوين زلو بيهرا وبورد مرز ايتيبيا عبز حال فصومن نعب قوم اسر زلو مراح اوناق آت داود يبسا كفتحو زوو دب دابنا منقستي ايتي موالو ايرس عن يخون مبرقن حجون بركز ولو مراحتي بوليتيكا اورمو عب عبيات ما اسرتي بزي فردي يساقيو كم زلو زبز عباتي ملاختم خبركم تخطاتلتنا نسناي مكتالكم نمسكن وانون هزوزاتن زياناتات زعلت عبزيزازي منالنا نسناي مكتالكم داقي منانا مسكن سناي قزم.